أيش أكثر من جنات جانم غرابة استان جنات جانم شرابة استان تاتن كويشة، مگر قرآن پاک خدري أيش تا فاصل كارن خدري كوس إنسان كيش جانتس تو كوس إنسان كيش جانمس رسول اكرم صلى الله عليه وسلم حياة مباركة كات خدري تل كهوت أمس بناو لقد كان لكم في رسول الله أسوة حسنة أيش تا جانتس جانم فاصل كارن خدري كهوت سيني سرمایہ دار شاہ زین کس کوئی تہ کونس من یہ فریض آمد زان وطلاو نچہ مال ات مسی غریب سند حق پد گیس ندی لک چھٹ اگر کس نش گچھو سا شنک اللہ تعالی صاحب سربت بنومت تلاس یمس غریب باسوس دیما پانے یم نماز یم روز یم حج یم تمام قسم عبادت ہے دی اللہ تعالی جان نماز دیر تمس انسان یمس ہمسائے اس پاک شو السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ولا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون وقال الله تعالى في موضع آخر وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكون من الصالحين. وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يقول العبد مالي مالي وإنما له من ماله ثلاث ما أكل فأفنى أو لبس فأبلى أو أعطى فاقتنى وما سوى ذلك فهو ذاهب وطاركه للناس. وعن عدي بن حاتم رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من استطاع منكم أن يستطر من النار ولو بشق تمرة فليفعل أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما والحقنا بالصالحين آمين يا رب العالمين. محترم بزرگ حضرات عزیز جوانو تو سامعین کرام و ناظرین کرام میں کرتا ہوں برو کہنے قرآن پاک سورہ بقرہ آیت نمبر 157 سورة المنافقون آیت نمبر 10 حضرت ابو حریرہ رضی اللہ عنہ روایت کرمز حدیث شریف صحیح مسلم کتاب الزہد حدیث نمبر 2968 حضرت عدی بن حاتم رضی اللہ عنہ روایت کرمز بیاق حدیث شریف متفق علی بخاری شریف حدیث نمبر 1417 مسلم شریف 1016 یہ من آیاتن ہنز روشتی منز اور یہ من احادیثن ہنز روشتی منز کرو پنیس پانس احتساب پنین عملن تو پنین عقائدن ہمو جائز بحضرت مسلمان اللہ تعالیٰ اشی من آیات مبارکن مز مخاطب بنائیت اس پیغام یسان دون آیا سچا سائن زندگی مز جائے لبیت گمت کین ضرورت چھ ٹھہریت گور و فکر کرنس اور یم احکامات پنین زندگی مز انس تاکہ سون یہ دنیا تی گئیس کامیاب اور یہ تو دنیا اس کو سفر کرا تاتیوک تمام مرحل تی گسن یہ من احکامات نہیں دے پیروی تی پابندی سے آسان تی انشاءاللہ کامیابی سے تائی بعضی تی مسلمان اشی یقین تی پاتھ کہ اسلام چھ مکمل نظام حیات زندگی ہندی اس پرات کنی شعب اسمز انسان اس مکمل تی اتمنان بخش رہنمائی تے رہبری کرن وہ دین چھ
صرف تو صرف دین اسلام یہ اس یقین تو پس اور ات معاملس اندر اگر کس انسانس ذرہ برابر شک آس کہ اسلام چھن سانی زندگی ہندس یت شعبس متعلق ہدایت رہنمائی فراہم کرنچ پوزیشن مز کی یا اس ماڈرن دورس مز زندگی گزارا اسلام چھ آز برو ساڑھ چودہ شیتھ وری نازل سبدام الدین یہ ہیک نا ازک زمانس ست مان تو ریس کرت کی یہ ہیک نا ازک زمانس مز اس زندگی ہندس فلوئن شعبس کان اک تہ شعب اگر کس کلمہ گو انسانس دین اسلام کے حوالے ذہن کس کن تہ کونس مز یہ شک چھ سو چھن مسلمان کی تم سود ایمان چھ انکمپلیٹ بلکہ تمس چھن ایمان تمس پز ازر نو پنس ایمانس پر غور و فکر کرن اور تم تمام حقائق تہد ادراک کرت ازر نو اطمینان تو یقین تو پچھک اعلان کرن یعنی کلمہ نظر پرن زندگی ہند پرت کان شعبہ ام عقائد شا ام عبادات شا ام معاملات شا یہ اخلاقیات شا یہ انفرادی زندگی شا یہ اجتماعی زندگی شا یہ گھرک مودان شا یہ نبرم سماج شا یا ملک سطر کس پیمانس پہ زندگی ہند مختلف شعبہ جات چھ دین اسلام چھ مکمل بلکہ اکمل ترین رہنمائی فراہم کرن وول واحد تو آخری دین اس اللہ تعالیٰ نازل سپدومت ات دین اسلامس مز داخل گھت یم سات اک انسان پنہ زندگی ہند مقصد تلاش کران اللہ تعالیٰ فرماوا مختصر الفاظن مز وما خلقت الجن والانس الا ليعبدون جناتن تو انسان ہز تخلیق آئی کرنے صرف تو صرف اللہ تعالیٰ سنز عبادت کرنے خاطر اللہ تعالیٰ دمہ ات اکس آئے مبارکس مز انسان تو جناتن اہد زندگی ہند مقصد امن کرا حوال تہذ تخلیق کیاز آئی کرنے تہ کیاز او یت زمینس پہ بسا تہ کیاز او یم کائنات حصہ بنا اور عبادات مز یم سات اس غور ات یعبدون یم سات ات غور و فکر کران ام قرآنی اصطلاحات یہ قرآن پن اک لنگویج اک عبادت گئی اللہ تعالیٰ سنز پریت کن حیثیت تو پریت کن معاملس مز فرما بردری تو اطاعت کرن یہ عبادت ویٹھ پٹ مختصر وقتس مز اگر سمجھن تو سمجھاونچ کوشش کرو اللہ تعالیٰ اس دین نازل کور یہ اس دون حصن مز تقسیم کران ات مز احکامات تم یون تعلق اللہ تعالیٰ سچ براہ راست اللہ تعالیٰ سے تعلق یعنی یم سات تم احکامات پر عمل ای کرن یم سات تم احکامات ان بجا ان اہد تعلق آسا سود بندس ام سندس ربس خالق کائناتس تو انسانس امن چھ اس ونا شرعی زبان مز ام ہسا گئی حقوق اللہ یعنی اللہ تعالیٰ سنز حقوق بندس پہ یم ذمہ داری اللہ تعالیٰ سند طرف یم اللہ تعالیٰ سند حق بندس پہ امن چھ اس ونا حقوق اللہ کلمہ پرن نماز ادا کرن روز تھاونی زکات ادا کرن حجک فریض انجام دین یم گئی ساری چاہے فرائض چاہے نوافل یا سنت کے شکل مز ادا ان کرن یم گئی حقوق اللہ اہد تعلق اللہ تعالیٰ سے دویم حصہ دینک امن چھ اس ونا حقوق العباد یعنی تم احکامات اللہ تعالیٰ سند طرف نازل کرمت یہد تعلق بندن پان ون انسان یوت نی بلکہ اللہ تعالیٰ اس مخلوق یا زمینس پہ بنم یہ جانورن ہز شکل مز یہ انسان ہز شکل مز یا یہ بی کن شکل مز موجود امن کیا پان ون کنٹیکٹ تو کنیکشن امن کیا گھر ریلیشن بنن ام کم اصول تو ضوابط تھاون پان ون اکس ست زندگی ہند معاملات گزاران گزاران مد نظر امن چھ اس ونان یم ہسا گئی حقوق العباد یم چھ اک اکس پہ ذمہ داری اکس انسانس بیکس انسان سند امس انسانس واپس امس انسان سنس امن چھ اس ونان حقوق العباد اور اہز اہمیت اہز فضیلت سمجھن خاطر چھ اکوی چیز کافی یتت یتت اللہ تعالیٰ نے نمازِ ہند ذکر قرآن پاکس مز کورمت چھ پور قرآن پاکس مز
سورة فاتحة پر تلیو سورة ناس استان يتتی قرآن پاک اقامت الصلاة ذکر کرچ تاتی چھ اللہ تعالی سائیڈ بائی سائیڈ ایتا الزکاة تے حکم دتمت نماز ایک طرف ات سات سات ذکر بیک طرف زکاة کی ادائیگی ہو ایشن صرف اسا نماز ادا کرنک حکم کی یا ایشن صرف اسا زکاة کی ادائیگی ہند حکم کی بلکہ سوین مفسرین کرام لیکھا اللہ تعالیٰ سا چھو حقوق العبادن کرا ریپرزنٹ قرآن پاکس مز اقامت الصلاۃ ٹرم استعمال کرت اور حقوق العبادن ہند ذکر کرا ایتا الزکاة اصطلاح استعمال کرت اقامت الصلاۃ مز ان تمام حقوق اللہ تعالیٰ سند اللہ تعالیٰ سن وعدانیت اللہ تعالیٰ سن خالق کائنات آسن اللہ تعالیٰ سن رزاق آسن اللہ تعالیٰ سن پرت کن چیز پہ قدرت تھاون وول آسن اللہ تعالیٰ سن انسان سند زندگی ہند پرت کن معاملس مز امس ہدایت رہنری رہبری تو رہنمائی فراہم کرن واجن حیثیت اس دان ربس امیک عملی ثبوت بند کر نماز ہز ادائیگی ست پیش اور اتھے پہ سات حقوق العبادن ہند ذکر گھس بندن یم پان ون حقوق اکس پہ ات ہسا اللہ تعالیٰ کر اکسی لفظس مز ذکر سہ ہسا گو ایتا الزکاة کیا سات اس وچھان غور و فکر کرو اس پان ون تعلقات بندن آس پان ون ریلیشن آسان اس پان ون وتنس تو بہنس مز اکس سی رشتہ جڑا یہ زینکار یا یہ انجان انسان ات مز ساروی کھت بوڑ وسیل بنا اکس ست تعلقات جوڑنس تو تعلقات برقرار تھونس سہ مال توے آو زکات ذکر کرنا حقوق العباد اور حقوق العبادن ہندس معاملس مز مالی عبادت ذکر آمت کر حکم آمت دن یہ آمت کن جائے زکات چہ شکل مز دن اور کن جائے آمت ان جنرل انفاق فی سبیل اللہ یمن حالات مز ونکس گزرا یا دنیا مز بسان یا سوسائٹی تو سماجس مز بسان حقوق حقوق اللہ تات پہ کل ڈل کت گ تات پہ پریت کھا انسان کت کران کت بوزان مگر حقوق العباد اس پورشن یہ بدقسمتی سان مسلمان سن زندگی مز یت پہ خاری سپدمت زن تین یہ دین اس کت پہ کرو اکس ست معاملات یہ کرو اس تائی ہم کرن سان عقل تائی ہم کرن سن دانشور تائی ہم کرن سن فلاسفر ہم ریلیشنس تم رشتہ تائی اتھ قرآنس کان جائے اتھ سنتس کان دخل اندازی اتھ اللہ تعالیٰ تو نش اللہ تعالیٰ سند رسول کن جائے ایگزسٹنس تھوان سان زندگی مز یم ترکری ہند زپوتر حقول کلو تعلق اللہ تعالیٰ ست اللہ تعالیٰ ہیکہ پنن حق معاف کرت سہ قدرت تھوان بلکہ قرآن پاکس مز اللہ تعالیٰ اعلان کران شرک ورائے کر بہ پریت کھا گنا معاف تمس انسانس یمس بہ یس اتھ تعلق آسا حقوق اللہ تعالیٰ کر پن حقوق معاف حقوق العبادن آمت شرط تھونہ یوتان نا سہ انسان معاف کر پگہ اللہ تعالیٰ سندس دربارس مز یم سند حق آس دباؤن آمت یم سند حق آس کھینہ آمت یم سند حق چھین آس آمت یوتان نا سہ انسان معاف کر توتان کر اللہ تعالیٰ تہ معاف توے احادیثن مز مختلف روایتن مز انسانی عملن ہند پہاڑ ہے مفلس کر تعریف رسول اکرم صلی اللہ علیہ وسلم مفلس گو سہ اس روز معاشرس مز عملن ہند پہاڑ ہے گھس اللہ تعالیٰ سندس دربارس مز کھڑا مگر پتہ گھس ہور اخ انسان یم سند حق آسن کھیومت یہ گھس کھڑا بار الہ میون فیصلہ کر اللہ تعالیٰ تل ام سز نیکی دیو امس یور گھس بیاک انسان کھڑا بار الہ میون انصاف ام میون حق دبومت دنیا مز اللہ تعالیٰ تل ام سام عمل مز بیئی نیکی کر ہمس حوالہ یہ روز برابر توتان ان حقوقن ہز ادائیگی گھان یوتان امس شخصس نام عملس مز نیکی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان یم سات نیکی ختم گسن تم پت یہ بیاک حقدار اک یہ کر مطالبہ میون حقس بار الہ آج انصاف دہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوان امس انسانس یم اس یہ حقدار دعویٰ کر ام سند گناہن تراون کم سندس نام عمالس مز تان مالدار ام سندس مکانس تو جائیدادس کن اس لکھ وچھان پتہ اس آب گل اس لوکن اس تہ گوس اس مکان آسن مگر یم سات یہ بیک دہ صبح ووت اتھ آسان سر ڈیر
أم سند إعلان أم سند أكاونت نمبر أم سند فوتوغراف أم سند ساري ديتيل آسان سوشيال ميديا آس ناسان يمس شخص سوز دو دراتس مكان يمس كرتو مدد بكو دا تايم لوگ يمس دن وائلس پیٹ رتن وائلس تان يه سفر تائي کرا کرا آخرات صرف مولي عبادت تعلق يمس حقوق العباد سوز ببائن کرا اكسا عام عبادت جنتی آسان پاقا جنتس مز پانوين آئس ڈسکشن چلا پتوانا جنتی آئس پرسو جہنمیان توند کیا حال اللہ تعالیٰ فرماما قرآن پاکس مز يم ساتھ سا سورة مدسر اسمز یہ سوری نقش اللہ تعالیٰ کھوچمد ما سلککم فی سقر جنتی کرن سوال جہنمیان تو ایک ام چیزن واتنا اینو جہنم اسمز مگر بدقسمتی آش آخ ایسی يم ساتھ یم آیات کریم آسان مولی سا بیان کران چھ وجوہات المشیمہ صرف اکوی وجہ بیان کرنا یہ اصلا کہاں تھی امام صلی اللہ ما سلککم فی سقر اور شیمہ جواب دینا قالو لم نکو من المسلم ایسے ایسے نماز پڑھا کی یہ شئی انکمپلیٹ جواب ہے شوڑی جواب جہنمی اس پنن رودات کرن بیان یہ وجوہات پنن پیش کرن سون جہنم اس منز گستا سیم وجوہات چھ آتی سر پھرستی اس وجہ چھ سوچھ لم نکو من المسلین ایسے نماز پڑھا کی بالکل ٹھیک مر آت سچ سچ اللہ تعالیٰ بیت کیا تھا ان وجوہات بیان کرا اور سن خطیب حضرات سن علماء کرام یم سات واز پرا یم سات لوکن دین منا تم سات بدقسمتی سان ات پر گسان چھپ دو یم سے چور وجوہات جانے بھی منا پانی اس جانمس گسنس کیا کیا بنا وجوہات بال فائز دیگر اللہ تعالیٰ اسی ایسا سمجھاون ان تہذ زندگی مز یم چور وجوہات داخل گسن اکھ گو انسان اس بین مس گوڈنیک وجہ یس یم ساری فہرست کران بیان کہ اس نماز پڑھا کہ دویم وجہ ولم نکو نطعم المسکین اس مسکینن بت کھانا کی اس اللہ تعالیٰ سند وتہ مز خرچ کرا کی اس فقیرن محتاجن تو منڈ سماجس مز یم بیچنس تہ واتان بلکہ یم بیچا عملن اس زہن پرواے اس کو زانہ تلاش پنس مسلم سماجس مز کھانا موج مہ تیر شنگا عیال ہیت پھاقی اس دیت زانہ نظر دشن کھوور کھان انسان اس بظاہر باسان ٹھیک ٹھاک پلو لگت وتھان بہان اس سماج سوسائٹی مز مگر یہ مہ اندر گولمت پنو پریشانیو تو پنو مجبوریو امس پریشانی پتہ یہ حوی گسان یہ پتہ کدلس کھست وٹ دا امس یہ پریشانی حوی گسان یہ پن پان ترا الہوت پتہ فینس امس یہ پریشانی حوی تو غالب گسان یہ چیر ترا سارسی عیالس بتس من زار تو شیران اکی سات نیائی مکلت ام ون جانبی اس نظر اس پریشانی بلکہ اس نی دین باسان غریب کھانا غریب سن فکر کریں غریب سن پریشانی ہن غریبس گھر مز ات دارت کور بہس کر پنس خاندر دہ دہ لچھ روپیے پندہ پندہ لچھ روپیے مگر مے خیال ہمسائگی مز کور یہ عمر وس مز مگر امس مان خرافات رکاوان امس تھی کن جائیں رشتہ یہ گھے کن جائیں آباد گرس مز مگر مانو خرافاتو ست گئی ام سندگی تباہ اچھا یہ احساس اچھا ام قسم اسلام قبول کورمت اچھا ام قسم کلم پورمت اچھا اتس اللہ تعالیٰ پہ ایمان اونمت اچھا امس پیغمبر اس تعلیمات دان اچھا زندگی مز یہ بحثت رحبر تو رہنما تسلیم کورمت نا سن گئی نماز زیادہ سے زیادہ تحجد تہ پروس تلاوت تہ کروس درود تہ پروس اللہ خیر صلاح یتھ داروس مال کت پہ ای مال کپر انو مال کپر خرچاو اتت گو پیغمبر کی اتت گو دین کی اتت گو اسلام کی اور ات سلسلس مز یاد تھو حضرت ابو برزا رضی اللہ عنہ روایت کرا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو لا تزول قدم ابن عبد بندس ہیکن پگہ قیامتس مز روز معاشرس مز یم سات یہ کن زون ربس برو کن کھڑا آس کن زون اکیلا امس آس نہ مول سات نہ آس موج سات نہ آس پیر سات نہ آس درویش سات بالکل آس تعلی تنہا فردن فردن اکس اکس انسانس رب کائنات برو کن حساب دن حضرت ابو برزا فرماوا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو پانچن سوالن یوتان اکھ بند جواب دی یہ ایک نو تتان قدم ہٹیت کی امس یہ طاقت سلب کرنے یت طاقت کس بنیادس پہ یہ قدم پن دچن کھوور تلا ات مز اکھ سوال یہ تہ امس یہ سوال پرسن اللہ تعالیٰ سند طرف ام سندس مالس من ون مالی
أمسي مالس متعلق سوال کرنا من أين اكتسبه مي ون سا مان بندہ يسي مال زندگی مز حاصل كورت یہ كمو ذرائع سيت كورت حاصل سي كيا كاربار اسو كرا چكر دولت حاصل سي كوس مشغوليات سي كم قسمش محنت كرت يم سا سيم لچ بيت كرور بيت روپي بنك بالانس بناوت اك سوال ات سات سات باك سوال وفيما انفق في من دي جواب بار الله بازو سلال كماما بس كر اگر اس شكر عليم تو خبير سوش اس پان كون جاي ما حرام زري سيت مي دولت حاصل كرمس اگر اتي سوال اسي يي بند گيا يل مر ات سوال اس دويم حص وفيما انفق في خارج كومن وطن مذكورت تهر تران سچا كسا حقوق العباد نخوسا مولي صاحب ختم شریفوك بد كام سچا حقوق لدا نفقسا ختم قرآن کرنے سے بس آئی ذمہ داری ناک دار العلوم تو باقیان مدرسن ورس من اک پھر روپیہ ساس پشرائے چھ ژے باسیا بس شاید چھ مین حقوق مینن بندن دوشین کھوور یم چھ روزان اس یتوی واسا یوتا روپیہ ساس سے ناک سینے سماجس من چھ غربت یچام بڑامس انسان چھ زندگی ہند خاتم کرن یم سات اک انسان یمن حالاتن من هن آو ام طول انتهائي قدم ام طول قدم الله تعالى يش ناجائز قدم يش حرام يش شريعت كد غير كلي حرام كر پچ گسا سوين مولوي صاحب هوشار مگس معفي دين امت افتلا كلام سوين مفتي صاحب هوشار گسا ختمش بت يڑا کھت پچ کرا امس غريب صبر تلقين قرانچ تمام ايت يمن ما صبر ذكر چا اسا امس اسا پانس ہٹستان يڑ بير غريب سلاگا پ صبر درس دون ممبرس پٹ کھسيت خود بير پٹ کھسيت خود کشی چھ حرام چھ پزی صبر کرو اے مولوی صبر پایا زان یاد سماج اس سوسائٹی مز اس کیا چھ اخ اک سند حقوق رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوا صحیح حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کرا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آو پے در پے منیش یش میں ہمسائے رندن حقوقن یہ سا تلقین کرا مش باسا شاید ما بن ہمسائے مینس براست اسمو وریستے اچھ ہمسائس دہ پھٹ ٹین کھلت ام ٹین اپار اس بسان سہ چھ زندہ یا سہ مومت سہ کت حالتس من تم کھوا کھا ٹائم نہ کھو نا مے پریشانی کی مے گھس پانس آسن ثیر بتس پہ ٹور قسم سن مے گھس آسن گرم بستر مے گھس کمر تسن گرم تل تار پہ تار یہ حلال حرام دچھن کھوور اس اگر کم ات تلوا اس تمس دن برو گڈت بوزنا دہ کت و اگر کنس اللہ تعالیٰ توفیق دان انسان وتھان احساس ذمہ داری ست یہ فرض کفایا یسان بستی ہند ادا کر یہ کر غریبس خطر جمع امس نش آسا غریب ووتمت کی غریب تر عزت نفس اس گڈت اخ مصیبت گڈت منچھا آج اس نو مصیبت آس سنس قومس نل گوت اگر کن جائیں کھانا انسان محتاج آسا اس کھالون گڈ سوشل میڈیا عزت نفس تہ گرک امس اس سماجس من رہی صحیح بچارس کا حیثیت آ سہ گڈنت امس رپہ والا پہ لوک امس مدد کرنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماوا اللہ تعالیٰ سندس عرش کس سایس تل آئہ سہ شخص یم دشن ات خرچ کور اللہ تعالیٰ سند وت مز ام سندس کھورس اتس آس پتہ دشن اتن کیا کور خرچ شریعت تلقین کران اسلام عزت نفس پاسدار تو محافظ دین اس غریبس دان اس غریبس منت تھا کی وفی اموالہم حق للسائل والمحروم اس قرآن پاک چاہیے یہ غریب سن حق آسان اس اللہ تعالیٰ میس مالس من تھومت اگر کا انسان یوان سوال کرنے یہ احسان کر الٹ سرمایہ دارس پہ امس پیوان سرمایہ دارس ٹھانڈن سماجس من اور امس بہت محتاج چینس مالس من میون حق امس سرمایہ دارس پہ شکریہ ادا کر امس منگن ول سن یل سہ پزے مستحق آس صاف زبر زندگی پریو صاف زبر زندگی وچھو تتہ آسا اکوئی لوکم انسانس یہ پانس خاطر تہ یتوی یہ عیالس خاطر تہ مگر پتہ آو مہمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم مسجد من اعلان کران نبی صلی اللہ علیہ وسلم معمول تم اس مہمانس گرے دا مگر یم سات نہ گھر پتہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم آج چھ گھر کی
حضرت عائشہ رضی اللہ عنہ روایت کرا رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنس گھر واجی کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اوس گھر معمول سینس گھر اسمس کون سات اوس نو دون رتن دان دزا کہ یہ کہ توف کون طرف کا اوس ہدی سوزا کون سات خزر کون سات چوٹ کون سات ماز راس یا بے کا چیز اتی پیڑ زندگی گزارا مہمان آو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کو سوال یمس مہمانس کس دی آج راتس جائے حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ ووت یمن اس امید شاید سے گھر کیا تھا گھر گئی ات کور خاندار عرض مہمان چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم خاندار ونان اے ابو طلحہ گھر تیت یوتہ بچن خطر کافی اس یہ تو مشہور واقعہ سارے یاد حضرت ابو طلحہ تھو مہمان خاندار ون اتھی سونگ انک بت تھز برو کن مہمانس سونگ کر ست زن تو اچانک ست حضرت ابو طلحہ شن کھیوان کی یہ پلیٹ وائی نیوت مہمانس گھ باسن میزبان تھیوان امن صاحب صبن متعلق قرآن پاک کر پہ سرٹیفکیٹ پروڈیوس اللہ تعالیٰ سند طرف وہ یو سرون اللہ انفسیم ولو کانہ بیم خزاسہ وہ من یو کا شوہ نفسی ہی فلائے کا حمل مفلی ہوں اس کت مز کامیابی ثانا لچھو تو کروڑ جمع کرنس مز بینکس مز اگر دس آس ات کت بد بیاق زیرو گوس لچھ گھن اگر لچھ گو اکت پہ گہ لچھ اس باسا کامیابی سے یہ مگر صاحب صبن اس سمجھ آمت کامیابی کت ون یمو دس ترجیح پانس پہ بیس انسانس امن اس پانس ضرور خطر ضرورت پن پور کر خطر مگر یم سات امن محتاج نظر آو امو تھو پن نف سائڈس پن پان سائڈس امو کور ضرورت پور امس انسانس اس امن باسا اس یہ محتاج جنتس کس گھ صاحب صب گھنس کن گھو جنتک حقدار کم بن صاحب صب اکن اس یہندس سماجس من آج ایوریج پھ دہ اک انسان زندگی ہند خاتمہ کر زندگی ہندو مسائلوں سی تنگ ات گئی نام لہت مسلمان اس ڈیکس آ سجد سات داغ تھوتمت مگر سماج بہت سماج مسلمان اس ڈیکس نشان تھا نمازوں سات یہ پہ باقین معاملات من مسلمان یتھے آ یتھ نماز ہندس معاملس من حضرت ابو حضرت عبدالرحمٰن ابن عوف رضی اللہ عنہ صحاب صاحب اکابر صحاب صبن من شمار کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم امن پن زندگی من اکہ دہ فرماوان یا ابن عوف اے عبدالرحمٰن انک من الاغنیاء بے شک چک ث مالدارو من اس مالدار صحاب صاحب مکہ من پترو ساری دولت دین خطر آئی مدینہ مدینہ مز یم سات مواخاتس مز آئی گڑھ امو روٹ نا کہین امس پن بو اس امن انصار صحاب صبا بنان امو کر دولت تسلیم کی دونوں مے ہو بازرچ وت امو لوگ بزنس کرن اور امن اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم دعا حضرت عبدالرحمٰن فرماوا مے اس اند باسا یقین اگر بہ کن جائی کن تل تھوت ام تل نیر سن بے شمار تو بے انداز دولت امن فرماوا رسول اکرم صلی اللہ اے ابن اوف انک من الاغنیاء سک مالدارو مز و انک ستدخل الجنۃ حبوا مگر ث اچھ جنتس مز آہستہ آہستہ سست روی سان اچھ فخر اللہ یطلق لک قدمیک یہ سست روی کم سات گی دور ثک جنتس مز مگر چون چال آس سست ٹکان ٹکان اچھ نا بٹ تلان تلان کی اگر ذان چالہ من تیزی انن فخر اللہ اللہ تعالیٰ دِ قرض اور یم سات اللہ تعالیٰ قرض دِک چون قدم ان یل تر ثک تیز تیز جنتس من داخل رسول اکرم صلی اللہ علیہ وسلم سپدے وفات مدینہ من ووت قحط شدید ترین قحط ووت ماجو ہور بچن دود دان دان کی دودی مل جانور ام گئی خوشک مدینہ من گئی اچانک ہلچل کریک ناد ووت لکھ درائے نبر نظر دن خطر حضرت ابو عبدالرحمٰن سند قافل شام پہ آو قافل ان اس قافل یوتا بوڑ روایتن من ات من ست ہتھ سوار مال بردار سوار اونٹ یمن من سامان خورد نوش حضرت ابو حضرت عبدالرحمٰن ابن عوف مدینہ کن انا حضرت عائشہ تہ بوز کریک ناد
یمو ون پنس خاتمس کیا دلیل دمس یاش قافله حضرت ابو حضرت عبد الرحمن ابن عوف سنت قافله او مدینه کن حضرت عائشہ چونکہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش آسان بوزمت احادیث یمن سات قافلس متعلق پیشن گوئی آمد رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنت طرف گوش گزار سبدامز حضرت عائشہ وتا نیرا عوامس مس ادل تصدیق ایش قافله حضرت عائشہ شکرا حدیث ریپیٹ اللہ تعالیٰ کرین بھلا حضرت عبد الرحمن سن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ جنتس من ہبوا سست روی سان حضرت عبد الرحمن تان بات یہ کت یہ آئی دوران دوران حضرت عائشہ صدیقہ سندس خدمت من اے اما عائشہ مے فرمائے تو تہ ووت کہ تہ بوزو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش عبد الرحمن اس جنتس من سست روی سان گواہ روز یم ست ہت اونٹ سوار سوار ہیت مال یوتا تہ ات پہ سوری فی سبیل اللہ مدینہ کے یمن محتاجن تو مجبور انسانن من عبد الرحمن اعلان کرا یہ گھس تقسیم اور برٹنا ات پہ کہین یہ صاحب صاحب گھس جنتس کی نس گھسو اچھا اکثر ونان جنت جانم گو ربس تان جنت جانم چھ ربس تان تتن کہین شک مگر قرآن پاک کت خاطر یہ فیصلہ کرنے خاطر کس انسان گھس جنتس تو کس انسان گھس جانمس رسول اکرم صلی اللہ علیہ وسلم حیات مبارکہ کت خاطر تیل کہوٹ آمس بنا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اس طرح جنت تو جانم فیصلہ کرنے خاطر کہوٹ پن علاقن ہیو سام پن یت بسان چھو یہ گھس فیشن بن کی پریت کس غریب سن کور دی پگہ دریاوس وٹ ات گھس مسلمان سماج ہوشار ونکس گھس ات گھرس لچھمت امداد مگر بلائے ات امدادس اگر امس وقت وز ساتھی آسے ووتمت یہ کور ما دیا دریاوس وٹ پریت کن علاقس من پریت کن محلس من پریت کن گامس من ات محتاج انسان ام وقت فوقت یمن امن یت تمہن باسان سان یت آواز گھس ات لوٹ ام تمہن انسان تین واتان ازک زمانس من رات سمکے مے خاتون اخ بن گئی یت چھنا کھڑا گسا یہ اللہ تعالیٰ سن پتہ ذمہ داری یم سات اللہ تعالیٰ ترو پتہ انسانس امید تہ باسان امس شخص ست بس پنہ گامچ کت کران رات مے خاتون اخ مگر مے دت ساس روپیہ آج چھ ساس روپیس کی ہوا اگر یہ سون گام دینا زکات اٹھ گام گھن آباد اچھا باسان زکات فرض سنس سرمایہ دارس زین کس کن تونس من یہ فریض آمت زا وتلا نہ مال ات مس غریب سند حق پتہ گئی ندن ٹھٹ اگر کس نش گھو ثن اللہ تعالیٰ صاحب سربت بنوت تلس یمس غریب بہت دا پانے اور بیاکھ مصیبت اکھ امتس نال یہ مصیبت بس ات ونان کٹ گائے کنی یہ مصیبت ناراض گھس کھا گھن اچھا دارالعلوم محل پتہ محل زکات صدقات عشر خیرات یہ تسم چھ سہ اور گا آؤٹ کم کیا اور نیرا کھانا ہس ون اور نیرا الا ماشاء اللہ کن جائے حافظ نیرا بیش کی یوتا یور اور گسان دیو بس نا کھین دین ہاشا کل مے کر سہ کت دیو مگر حساب سان اگر مدرسس دمو ہاتھ غریبس دیو پنژہ اگر مدرسس ساس دیو غریبس تھو زا ہاتھ روپیہ کم سے کم اگر مدارسن دہ ساس دیو غریبس خاطر تھو زا ساس اور مدرس والن تر گزارش للہ تو فی اللہ قرآن پاکن یہ تقسیم مالچ تھو سو مد نظر اس مولوی صاحب اگر زکات دہس اگر صدقہ دہس اگر نیاز دہس اگر عشر دہس اگر صدقہ فطر امس مولوی صاحبس پرژھو تلس ام من کیا کیا لگہ چنس ادارس کان زان سوال کر اچھا فرصت اس باسو آو دار کن اہ روپیہ ہاتھ پلوس ہت دان جنت سرٹیفکیٹ یہ سمجھا شاید گو جنت حاصل یہ سنس محلس من آسا غریب سند حق اچھا غریبس منت تھا کھانا غریبس احسان کران کی پنہ زندگی دی تو سہ نہج اس نہج دے ات رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتھ توازن ات بیلنس زندگی ہند پریت کھانا شعب پکہ ادار سن یہ سان سماج روشنی ام تہ پکنو ات کس پکنائک نبرم یا پکنانے یم تہ اس پکنون مگر ات ست ست تھو خیال گامس من اس غریب محتاج مسکین مونڈ ام سند خیال کس تھائے کھان غریب خود دار
إيش إيش ده الله كما يم قام وتشوز بكات كره إمش إيش ده الله كان سيد أيال بات كانوا مود مگر إمش إنتس همسا يا سيد ده قسم سين لجن مز غرقا يكيا دي جواب يا همسا يبقى الله تلاس إجتماعي نظمك اهتمام كرون بيت المال كرهو خدا كرو بيت المال بهتر گیا يم گس آسين مسجد ني اندر يم ادار أيتي شن روزا أكيس نفرس تالي إدار كي مسجد كميتي كيس تبديل أت سويت سد كيس يزم دايري تبديل مسجد كميتي پرش آسا محلوك اعتبار ومن چه اعتماد آسا پن پن اس محلس مز کرتوك يم إدار کھڑا نائي سار يم کرتوك مضبوط آتت كيس نو پاتسو اشت دما پانس ست روپی ريتس غریب اسيا مويني امس كي ايات إغس ون تايم كسن انوستمنت غریب اس دمو روپیس پنسان ساسن کان چیز اينيت يكارون زنگن پٹ پنن کھڑا اگیاز روز دو ہے میں فون کرا میں پت پت پکا مولوی صاحب آمز کی میں دیتا اس میرا شن تیل میرا شن نون تھوڑا گشو ہوشار ایم حوال حالات چھ وار یا کھرے بھی کن چھس پکا یا چھ یوز بزنس اس کشیر سائن چھ میں سنت چھ اس ریڈ کی ہڈی اس سارین چھ اس پتہ یہ کمرچ اڈی جائے پھٹراونا اس مکا فائت عمل اس اس وومت اس تیلونا مگر بہتر گو مستقبلس خطر کرو اس تت پٹ لاہ عمل تائی پنن اس کرو تت پٹ پیش بندی تاکہ وت پٹ گسن پگا سین موج تہ سین کور تہ سین بین سون بزرگ پت پھیرن ہٹر ہٹر کوچ کوچ بت پھل خطر کی ایم نماز ایم روز ایم حج ایم تمام قسم عبادت ہت دی اللہ تعالی جہنم از دیر تمس انسانس یمس ہمسائے اس پھاکے شنگا وقت گو مگر مختصر عرض شم یہی سوری اس یم کتھ آئی بحثت مسلمان پنن ذمہ داری ہند کرتو احساس اکھ اکس کرو اتھ روٹ اکھ اکس کرو مدد اکھ اکس کرو آبیاری اکھ اکس سندن مصیبت اکھ اکس سندن مشکلات مز یمو اکھ اکس اکار بکار نماز تہ ٹھیک یم چھ اللہ تعالیٰ سند حقوق یم چھ اس کران ادا کرنچ کوشش مگر اللہ تعالیٰ سندن بندن یم حقوق اس پیٹھ چھ تمن مز چھ اس واریہ کوتاہ سپدمت اس باسا شاید چھ اس پیٹھ فرض کی آئے روز یم واقعات گسان چور گسان ڈاک زنی گسان خودکشی گسان باقی چیز یم سنس سماجس مز تم برائی چھ یو لبن یم آز برو پانچ وری ست وری آز کی ات کس ذمہ دار اسی علاج کس کر علاج تہ اسی لہذا چھ مے گزارش آئندہ خاطر ازک پتہ یم سات نیرو پن پنس علاقس مز یہ میسیج ہیت گسو کہ اس کرو پنس غریبس پانے مدد اس گس پنن محتاجن تو مسکین پانے واتن اس گس پنس مجبورس تو ضرورت مند انسانس یور ہت گھن امس گوس گھر نبر پور نیرن اللہ تعالیٰ تھائے سانہ نماز تہ قبول اللہ تعالیٰ کر سن عبادت تہ قبول اللہ تعالیٰ کر سون ساری کوشش پتہ قبول تیلے یل اس دین کس ات دویمس حصس پیٹ عمل پیرا سپدنچ کوشش کرو معذرت خاص چھس کہ ٹائم نیو میں علاوہ تو یہ چونکہ ضروری کت امہ حوالہ اللہ تعالیٰ دین اس توفیق یم کت بوزنس اللہ تعالیٰ دین توفیق امن پہ غور و فکر کرنس کلمہ خیر اگر کان دراو اللہ تعالیٰ دین تات پہ عمل پیرا سپدن توفیق کرن عطا اس دین با عظمت با ہوشار مسلمان بننک توفیق اگر کن جائے صاف یا خطا گئی اللہ تعالیٰ کرن مت معاف اللہ تعالیٰ کرن معاف سہ تہ دل تو دماغ مز ربنا تقبل منا انک انت السمیع العلیم واخر دعوانا الحمدللہ